Ya avabuna komara Türkiye hatta roja irol vi valati Kürt'ten inkar karan. Epe vajöye de geleme berdelen pirgrandan. Uhinci dede. Fakat an başlı zanin ku avciye ku Kürt layıkın netava Kürt'na layıkın ve verin ve aste. İro livi valati politikaya tecrite heye hevalno. Tecrite grankiri livi valati teme şandın. Avu tecrite ku li grava İmrali li serbires Abdullah Öcalan teme şandın. Lisar tevahya civake hati belaf kiren. Deseri de lisar girtigahan hat belaf kiren. U peşre li hemmu kadan. Ji 2015 u verde bi tecrit kirina Brez Abdullah Öcalan re. Rauşa Türkiye kaosa li Türkiye tejiyan kiren li ber çavaye. Rauşa girtigaha li ber çavaye her roj girtigahan cenaze der kevin. Girtiyen ko cezaye wan qediyane bi hincetin puçu vala infaz alan teşe utandın unayın berdan. Malbat girtiya avji dilegerine adalet edene. Bi ji 2015 verde taybeti koştun en jinam li vi valati her guçu zede bu. Her sal seset seslu pence jinten katil kiren. Bale. Sehme beri lister de vepe operasyon ekim benzin hemi bacarın me nafendin me o nafçeyin me hefsarok kelime o eşit edabım o hefsarok kelime bacarı ruh ayıcı hefsarok kelime şey hebum hem operasyon ekim siyasi o kadar kirin ku de pergale dabu barfu amat ne dün çaf kirin dukastın rekhistina adde vepe kol Kurdistan'ı roş broş خواب ری خستند که دناف دلی گلی مدا زیل دیده مزند به دلدار و حسکرنین گلی کرد روش بروش مزند به تسر ده بپی تو خواستن پیشی لی بگرن لی ایرو لی کردستان لی همی باجاران و ایرو طایبتی جی لی باجار روحای ری خستن اکی مزن امی برسی و اکی مزن بدن و دستلاتر یا نیار که دو خواسته پیشی تکوشی نام دگره kodu fazla rekhistana me zayıf bıke, lavaz bıke. Evji, ve ev kongre, ve bir beber sıva, lavaz buna kodu fazla peşiye me bıgren, kodu fazla me astank bıke, kodu fazla me tüne bıke. Havalan baskirin. Em, de pevajı eki mühim dar. Jiboy gale kurt, jiboy tekoşine ve brastiji, her dem, demen mühim, pevajı en mühim peşiye me. Le, İro pevajaya ko em tedane em ber helbişartın eki vatışı. Ev helbişartın be her avay vatevi cüdaya. Jiber ko komara Türkiye sat salak ot kadine. Bengi hafa, him hafa, temel hafa kol ser inkar buyna agele kurt kol ser inkar buyna onu bavaren cüda Çam din cüda o gelin cüda ava kirbu. Bir tek hoşunu peşenkli ya tek hoşunu berfadana gelin kurt. Ev zihniyete inkari ilo tek çu helveş ya. Hem dikarın beşin gelin kurt. Mazın berfada. Mazın tek hoş ya. Ve dışarıdık gülan eda mazın bir sebep ya. Bavariya a gelin kurt. Bavariya gelin rojalata navin. O gelin bendest. Bi ve peşenkiya tekoşina gelir kurt heye o ev tekoşin bi her avay bi graniya fa bi mazimbuna fa bi ferahbuna fa ve di çarde gulan eda tekbirna destilatariya AKP MHP ve davil evine ve bi be finala tekçumina zihniyata AKP MHP o serkeftina tekoşina gelir kurt çarde gulan eşi berbeye ki helbicartına çarde gulan eşi berbeye ki mühime جبر به یکی پیوسته کلان به کلان بازار به بازار گند به گند تا به تا کو ام تکوشینه کی دیچ روزی ام تکوشینه کی مزن بدن
و ام خباته کی ام شغله کی دیرو کی ام درفن ام درپش یخا هنه نها لسر سیاست همه دموکراتیک لسر دکوشین همه گره که آستنگی پیکانید براج اجسادی ده گرتنا پارتی همه که دهان پارتی همه هاته گرتن دی ساجه ای رو پارتی همه هم گشتی هدف دبن گفا گرتن ایدان لی چوا بریجی مجگل خورا من هر دریم پار بکر بو مگو اف گل اف تکوشین اف برخدان دی گلی آلترناتیف بسه چنگ نهی ای رو جی خویایه دیاره که اف تکوشه تکوشینا آگل کرد اف سیاست آگل کرد پیش روژا خو بسه چنگ و به آلترناتیف نهشت ام به هد بجارتنه به سرناوه از ایف ترکی بیشم به سرناوه پارتیا یشیر سوله دکه پارتیا یشیر سول چوا دبه په پارتیا میه چوا ناسناما میه چوا ام وی همبیز دکن ام چوا هدف همبیز دکن ام چوا ما بدف همبیز کر ما هدف همبیز کر ما دب همبیز کر ام ای پارتیا خویا هل بشارتنه که بکه و بکه هل بشارتنه پارتیا خویا یشیر سوله جی ام ایل کردستانه و ایل ترکیه لحشته و یک باجاره ام ای همبیز بکن جبری بیه که جبر بیه که ای رو هم هم بجارتن و هر کس لبه هم بجارتنه وکی هم بجارتنه که بردوزی وکی هم بجارتنه که استراتیجیک بیه هر کس هر پارتی هر ریخستن دخواست به هم بجارتنه دا هدف و آرمان جه خواهی دیرو که پیک ببینه و بسه بکن جبوی گله کرد جی دخواست و آرمان جه میه ست ساله چان زمان ارنگاری والا و پیشروژا آگل ایخوا ام دخواستن دوی هد بجارتنی دا دریه چاره سرکرنا پرسکره که کرد بکن ام دخواستن دو سرکفتنا وی هد بجارتنی دا ناسنما ریا ناسنما یا گل کرد بکن ام دخواستن دوی هد بجارتنی دا قدقه سر اخو ولاتو چانده ریا بکرنا ریا چاندو ولاتو و ناسنما یا گل کرد بکن جبر بیه که اب هر بجارتن جبوی گلی کرد جبوی اتفاق این گلی هف پیکاته و اتفاق این گلی کرد اب هر بجارتن که مهمه بس دبین تمنا دبین خرجا پارتیا یشیر سورو و هدف ایدا ای رو لترکیه اتفاقا کدو آزادی هاتی آوا کرد به دهان پیکاته این Çöpkinin son o sosyalist demokratin Türkiye o kesin bindest onu Kürdistan eşi Sehroş beri me tıfaka azadi ve demokrasiya ya Kürt avakir hem de Kürdistan tıfaka azadi ve o demokrasiya ya Kürt onu Türkiye tıfaka kertu ve azadi bavariyan me eve bavan her du tıfaka kesin ko dibin destilatlarıya AKP MHP da دبن زن مزدوری AKP MHP دا کد خواهد خطا سیمین دا دبن سیاست واقع دا تیم کشه سیاست بکه و تیم بگره ایرو اف تکوشین اف برخودان آنیه و مرحله و باوریم اوه و اف تفاقین ای کردستان ای ترکیه و این هم بجارتنه چارده گلان دا دستر خطا سیمین ببه بنگه هاس پیشروژا سیاست دا ترکیه İro kom bravo ki Türkiye destek adı sosyal yakha komariye dayı. Türkiye ve bir yere girdi. Ya ve destek adı ya sosyal yada. Disa le ser inkari. Ser yek peresti, ser nijat peresti ve devam ki ya jibi tekoşinu barkadanu bu gram buha agele kurdu. O PKK'nin hemi ve demokrata ve komara Türkiye همون ناسنامه و چند و دیروکا دی ولاتی حق راستی و حقیقتا وان بی ولاتی و ناس بکه و کمارا دموکراتیک ریا کمارا دموکراتیک آوا بکه اینجا بریار همیه اکتورانه بریاره هری مسین ای رو
لبر دستراتریا که پیام مه بیم. هگر ریا تندی، ریا دشواری، ریا به تنکینه اصرار بکن ایرو جواب هر آوای و هر آلیدا ترکیه کتیا کریزن سیاسی جواکی آبوری و اف کریز و اف ختماندن و اف آلوزو گنگشی ده پیشراجا ترکیه دا و پیشراجا ترکیه و بر تاریتی و بر زناره را بود جبر بیا کهشی ام وکه سازی پارتیان گلی کرد جی کردستانه که ام دبیشن روحا کردستانه کردستان روحایه ام دبیشن ام دبیشن ایرو که ترکیه به هر آوای آلوزی دکشینه سببی وی سدام آوی اوه به چاره سرکینا مسئله پرسکریکا کرده هگر پرسکریکا کرد بریا تندیه بریا دجمناتیه و بریا نیاتیه وند خواستن پیک بینن ایرو چوا کریس ترکیه تشیان کنن و اف کریس به دهان خط و کرد ببه هگر وند خواستن پیشاروشا ترکیه به هر آوای فرح بکن وند خواستن پیشاروشا ترکیه بکن با عالی دموکراسی، با عالی حقوق، با عالی آزادی، تقص اوه پرسکره که مسئله کرد و رو چاره سر کنیم. ریا ویشی دیاره، ریا ویشی، اکتوری ویشی و محطبی ویشی بلیه، اویشی ریبری گله کرد برس عبدالله ویشالان. گله کرد به ده سالانه لسروه نقشه. کو ریبل گله کرد دیار کیه نشان ده به سروی چاره سریه به سروی اساسی به سروی تمالی ری هم ری نشان ده هم تدی کشه هم ده بر خودنا خواه بر دوام ده که اینجا هم گشتره کناخه که هری مزن نکنه الباکوره کردستانه لهر آلی کردستانی منور لروش هر تا نابین ام بونه خودی اکتوره کی مزن ام ایدی بونه سیخورتای دموکراسیه ام بونه سیخورتای آزادیه ام پیشروجا تکوشینا روشلاتا نافین جبر به اکی بزانه بون او به پیشکتن به شار زایی ام به تکوشینا خواه بردوام بکن باوریا ما اوه به هر آوه اینو چوا لپارلمنتو ترکیه او ناف سیاسی دا ترکیه ام روش بروش پیش دکبن و ام چارده گلانه دا ده هلبجارتنه چارده گلانه دا ام سرکفتنه کی دیروکی سرکفتنه کی مزن بدست بخیم اف سرکفتن و ریا آزادیه و ریا دموکراسیه و ریا حقوقه جبوی گلی کرد و جبوی گلی بندستان بکه سرکفتن یا گلی کرده سرکفتن یا دوستن گلی کرده و سرکفتن یا گلی بندسته و اندیسا بخیراتن سرسران سرشمانه گل دلگه برادر دلگه